ጽምብል መበል 26 ዓመትና ጥነት ኣብ ዝተፈላለየ ሃገራት ብዝነብሩ ዜጋታት ይበዓል ኣሎ ኣብ ሱዳን ሪያድ ዱበይን ኦክላንድ ናይ ዝተኻየደ ጽምብላት ፀብጻብ በፂሕና ኣሎ ሃብተን ፍረዝ ግን ዝዋሃዶ ጸብጻብ ኣርሴም ኣስመሮም ከተቕርባ እያ ኣብ ሱዳን ሪያድ ዱበይን ኦክላንድን ዝነብሩ ዜጋታት ን24 ጉንበት ዕለተና ፅነት ኤርትራ ብምዕሩግ ኣገባብ ከም ዝፀንበልዋ ከካብ ቦትኡ ዝበፅሓና ሓበሬታ ኣመልኪቱ ብ23 ጉንበት ኣብ ካርቱም ኣብ ዝተኻየደ ፅምብል ብርክት ዝበሉ ዜጋታት ሰበስልጣን መንግስቲ ሱዳን ኣብቲ ሃገር ዝመደበሮም ዲፕሎማሰኛታትን ካልኦት ወፃእተኛታትን ዝተረኽብሉ ወግዓዊ ስነ ስርዓት ፈፃሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ሱዳን ኣቶ ኢብራሂም እድሪስ ኣብ ዘስምዖ ቃል ናፅነት ኤርትራ ፍሉይ ትርጉም ዘለዎ ብቓልስን መስዋእትን መላእ ህዝቢ ስለ ዝመፀን ዝተዋሕሰን ምዃኑ ኣብሪሆም ንፕረዚደንት ሱዳን ዑመር ሓሰን ኣልበሽር ዝወከለ ተሓጋጋዚ ፕረዚደንት ኣቶ ሙሳ መሓመድ ኣሕመድ ኣብ ዘስምዖ ቃል ንታሪካዊ ሕውነታዊ ዝምድና ህዝብታት ኤርትራን ሱዳንን ጠቐሱ ኤርትራውያን ንሃገሮም ዘለዎም ፍቕርን ምስ ሕብረተሰቦም ንዘለዎም ጥምረትን ምትእስሳርን ብኣድናቆት ከም ዝጥምቶ ገሊጹ እቲ ፅምብል ንባህልን ልምድን ህዝቢ ኤርትራ ዘንፀባርቕ መደባት ንታሪክ መልክዓ ምድርን ባህርያዊ ትዕድልትን ኤርትራ ዘላሊ ከምኡውን ናፅነት ንምምፃእን ዝተሓልፈ መስገደልን ንስነ ህንፃዊ ፅባቐ ከተማ ኣስመራ ዘጉልሕን ስእላዊ ምርኢት ዘጠቃለለ እዩ ነይሩ ብዘይካዚ ኤምባሲ ኤርትራ ኣብ ሱዳን ዝወደቦ ብዛዕባ ታሪክን ስልጣንን ደሴታ ዳህላክ ዝዘተየ ብምሁራት ናይቲ ዓውዲ ዝኾኑ ሱዳናውያን ዶክተር ታጀዲን ኑር ኣዳኤም ፕሮፌሰር ዓሊ ዑስማንን ፕሮፌሰር ኢንትሳርን ዝተመርሐ ዓውዲ ዘተ ተኻይዱ ብተመሳሳሊ ማሕበረ ኮማት ኤርትራውያን ናብ ዞባታት ከሰላ ፖርት ሱዳንን ገዳርፍን ካብ ኤርትራ ዝኸደት ጉጅለ ባህሊ ብዘቕረበቶ ድሙቕ ህዝባዊ ጓይላ ዝተሰነየ ድሙቕ ፅምብላት ናፅነት ከም ዘካየዱ ካብቲ ቦታ ዝበፅሓና ሓበሬታ ኣብሪሆም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኤርትራውያን ነበርቲ ሪያድ ስዑድ ዓረብ መበል 26 ዓመት ፅምብል ናፅነት ሃገሮም ምክትል ኣመሓዳሪ ከተማ ሪያድ ኣሚር መሓመድ ቢን ዓብድራሕማን ቢን ዓብድልዓዚዝን ካልኦት ናይ ክብሪ ዕዱማትን ናብ ዝተረኽብሉ ብልዑል ማዕርግ ኣብዒሎም እቲ ፅምብል ብዝተፈላለዩ ባህላውን ስነ ጥበባውን መሰናድኦታት ከምኡውን ተምሃሮ ኣህጉራዊ ቤት ትምህርቲ ኤርትራ ብዘቕረብዎ መደባት ማዕሪጉ ምንባሩ እቲ ዝበፅሐና ሓበሬታ ኣብሪሆም ኣምባሳደር ኤርትራ ኣብ ስዑድ ዓረብ ኣቶ መሓመድ ዑመር ማሕሙድ ኣብ ዘስምዖ ቃል ብውህደት ህዝብን መንግስትን ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ዓበይቲ ዓወታት ይምዝገቡ ከም ዘለዉ ጠቂሱ ኤርትራውያን ነበርቲ ስዑድ ዓረብ ከም ወትሩ ነዞም መደባት ንምድንፋዕ ብኩሉ ዓቕሞም ከም ዝሳተፉ ፅኑዕ እምነቱ ገሊጹ ኣብ ዱበይ ሕቡራት ኢማራት ዓረብ ዝቕመጡ ዜጋታት ኣብ ዘካይድዎ ፅምብል ድማ ኣምባሳደር ኤርትራ ኣቶ ዑስማን መሓመድ ዑመር ኣብ ዘስምዖ ቃል ኤርትራውያን ንሃገራዊ በዓላቶም ብሓደ ቐኒት ክፅምብሉ ምርኣይ ሓበን ዝፈጥር ምዃኑ ጠቂሱ እዚ ክብሪ እዚ መመሊሱ እናተሓደሰን እናደመቐን ይኸይድ ምህላው ድማ እቲ ካልእ ንሓበንካ ዝድራዕ ከም ዝኾነ ኣብርዮ ብቓል ወገን ኤርትራውያን ተቐማጡ ኦክላንድ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ንበዓል ናፅነት ሃገሮም ብድምቀት ኣብ ዝፀንበልሉ ምምሕዳር ከተማ ኦክላንድ 24 ጉንበት መዓልቲ ናፅነት ኤርትራ ተባሂላ ዓመት መፀ ክትዝክርን ክትበዓልን ከም ዝኣወጀ ካብቲ ቦታ ዝበፅሐና ሓበሬታ ኣመልኪቱ ምውሓስ ጥዕና ዜጋታት ምውሓስ መደባት ህንፀትን ድሕነትን ሃገር ስለ ዝኾነ መንግስቲ ዓብዪ ቆላሕታ ሂብ እዩ ዝስርሓሉ ኣብ ዞባ ጋሽባርካ ተመዝጊቡ ዘሎ ገስጋስ ድማ መርኣያ ናይ እዚ ወኪል ኤሪና ኣካል ምብራቱ ንሓላፊ ጨንፈር ጥዕና እቲ ዞባ ኣዘራሪቡ ዘዳለዎ ፀብጻብ ኣሎ ብርሃን ዓንዲ መስቀል ከቕርቦ እዩ
أبزوا غاش باركا أغلغلوت أنا نمم بالين نمسفحن بستخايدة عري أمودات تكالات أنا مملا زمناوي ناوتن متتتاو حدش أغلغلوتاتن كم أوين ممدابن ممل مالن موياوي عامي عبي غاس غاس كم تمزغبه حلافي جفر منسرت أنا حبيرو دكتور لول بانت يرقى بمهنيات سنبلنا تنتا بزهب حبريتا أبتزوبا مدبراتن مأكلاتن تأنا كماوي هوسبيتالات هوسبيتالاتن موكس هوسبيتالن زت غاللا سبعا حدا تكالات واريدن أقل قلت هبا مهلا وانجليج أو سلسة هوشتالا لنا حدا عبي ريفرال هوشتال زوناوي ريفرال هوشتال لابرون تزولو زمناو أزيو زمناوي ريفرال هوشتالي كم رابع هوشتال أكروا جزيرة مرة مود أتازولو نهاية كوتا هوشتالي مسرح لماتي ماكلات أنا ترينا أسرت شديشة ماكلات أنا أكل أن نوسان زواتات أقل ينكلت ماكلات أنا لون كمها حمصان حدا زهونو مدبرات أنا لنا ماتي تزرك هاي بيت بوليس نايم يستأنى تزرك ها أزيز وبوي زلوا مهنياتو حنتي مدبرت أنا كاو حمشة شح سجاب عشرة شح زلوا حزبي أختقل جزلوا أقولي جن كاو بزي بتصح بترحقة بتخالن بزح أزيو تي كافرج زلنا نحن هنا شفنا زلوا نايت كلات أنا زرك ها أزيز وبون زحوقسوني مالتي أفلا مع عامة أتنات النت كتال زنبر حمام عصو أبزي جزيزي لبدو بتس عن شو منتن ميتاويت كم زنكي تجعت ميتاويت راي زنبر شفن كتابة تتسعن الدمان نبتس عن حموشتن ميتاويت كم زعبي استقاسي دكتور لول مت تتاونا يدن بانك ممرمري ما أكل عصو ما أكل وشبا أفدق 14 كموين بيت تمرتي تحقا قستي نرساتن مت تتاو عين مدري أبقد أراتن نبعات عناوي أقل قلوت نقن ميت كابس دورخو مخانو معنا تيرو قدم كدوناس نزنوري ندرينا عصو أزيو قتالي أبزوا أزيو قتالي زخنا حمامي نيرو بعصو بزحساب يهسا نيرو بزحساب سنكل نيرو مالاتيو أبزح جيك زيقن عصو كم تأغم ماي كتار بيو عصو أبغاش بغاش باركا دارغا عصو يلن كبهالكال كالمون هات وحد يو أبكا بتسنة يقلتات كلا وحد وحد أزيو وحد سلزي أمني عصو سي دارغا تيس آخا ميتي وقوديلو مايتي حمام بعصو موت بعصوها درجاتيس عن شو مونتن ميتاويت قدي اللوك بحالكا المهنياتو بعصوز موتن ناسا بيلان كبحالكا كتابة سي كل ناس قلت سوال حانتي نوان تشعة ميتاويت قلت هاد كلي نعلم بات أبزر نيو سايت نيو حجيقن كابلاتي تيس عن حموشتين ميتاويت إن هانا كابل جنا إي بي آي مالتنا كتابة كل عينات كابل عصر تغلط عينات كتابة تيزكا الجال شعو كل تسلس تغطابت يعني رمواتي أبز قزي زيقن عصر تغلط الزخون نكتابة نكايدا رمواتي تفلاتي سالت يا نزي زوازي ازيو ازيو اغداسي مخانو كحبر دل مغنياتو افتر بوردر زلوا كما على انتوري قال قال بزحت الله ابو بت بوردر زلوا سات امبولانس يلي مغنياتو حبريتا قصالينا نحنا ندلي زخنا نغير نحلي انفورميشن قصالي يلي نايو مغنياتو انا حيلي يو زخنا نغير كله هلا قلتنا انا سقمت نوسد دكتور لؤلؤ لاصعيبو نقحت حزبي اب تمحلالفتن زي تمحلالفتن حمامات كبن مبارس تخايد نتفتاتوين أممتصان أي بحر اللوطي عبي أصوات خمس جبرة بمتكاس أولن تاو مخرن مر مران تمزكي بوزو اللوطيت مر أي نايز مخانو أرديو دكتور لؤل بانتيرغا أموداتا زي مهلاو أخولات أمبولانساتن زي مترناف عدتاتن أبتزوبا أبتلات عنا كابزر رأي بودوهتات مخانو بتاعيسو نزل على اللوطيت فتاح كنا دي اللو تسويعو أبي زحلفة ناينات أن تعمتات من قستي قزي فوفري كاب زكايد اللو تصلاتات بقدام من تزتكاس تصلات تمرتين أبي كل زبات الدماء روي عبيتي أمزك بزولو وكل إرينا أحمد داني محمد أبي زوادو ووقيح بحرين نزتمزق بعوتات بزملكة نزد دالو تسبتب شويت قبر برهان كتقربايا أبو زواد ووك إحباري شفنا أقل بلو تمرتي لعل سوانين حمشان ميتايت بيتي حكم زلو حلافة أنفر تمرتا أبتو زبا ممر إدريس على الحبيرو أفل ما عمتات ناتنت أو سن كبابي تاس تحترا بتقال على عسى تربعة عبيات تمرت كم زنبراز تقاس ممر إدريس أبز قزيزي قطر تكالات تمرت بحمشان ميتي ميتايت كب مبالو قطر تمهارون بالعل سلسة ميتي ميتايت وصيحو لعل عسى تشح بيتي حملاو قليتو مسنا إذا حالف كم عصران شديشان عمتات زنبرا وزر تمهارو يخون تساتا فينا تمهارو بوزح وسيخيو درقا أفلت بوتا وي كلتا سلستا زيكونا بوتا دا تراي عم تلوكنا من برا لابي أتموتي بدرجة دا واقع بحري كرر يخلو أستاذ عصرت زخونا بيات مرتي كرمنا زنات
أو جمع جمع بحري زركوا بيات مرت طريق من بارن عزو وانزي جن سبعة عشر سنة بيات مرتي لعل سوانا حمشت تايت حزبنا نهيت مرت أدل أقول بوت تمرت أقول بوت بركب كيل الله أكاديميون مياون تمرتهم زازيمهم أبتو زبا أبزرك ባት ካላት ማህበራዊ አገልግሎት ከመምህራን ሐካይምን ካል ስራን ተዋፊሮም ዝነጥፍ ዘለው 1700 ምን እስያት ቅዱስ ቅን ፈጢሮም ከም ዘለው አብሪሆ ከም አብነት ምስት ጨንፈርና ወይ ምስ ሚኒስትር ትምህርት እንተሪና ለለ ተሳሚ ታሪ ሱኹኑ መምህራን ናይ መባታ ከአብደቀ አዲ ወይ كابزن كابدك اللي هو أي واحد مخانم مزرعي مع كل هاي درجون مستزحلة في الناس أدر كله أبدا حان كونتات تعرف في اللي بحق درجات زركبة مع كل هاي درجات بيت مرتي بك بدك عادي من مهران سبخ ساقماوي هيواتن زي مترناف عدتاتن كاب كاند بدهوتات كوينام مثنحام زحب برمامر إدريس تمهارو بسنك محبرة قطباوت أغاماتن رحك عدتاتن كام ما عدد تمرت كيس سنخلو أب عسب تيعونا فانبون استوادة دا أحدر تأبيات تمرتي أب كتالنا تمرت عب استوات أوي غابرا كم زلو عفليتو سلست حدرتي عبيت حدرتي أبيات تمرتي أب تيعون أفهمون كتم عصب تلقينا نالوا مالتيو كاب حدا شيء حول كاب كاب شو ما أنت كسب حدا شيء زي بس أنا برتمارو كلنا عزنا تبدو وعزنا شو عاد الشيء كبير له مالتيو بزي كازم من قصة أب عمت لعل شعة مليون أفا وتعز جبرلن إسران كتن حوس أحضرت أبيات تمرت كم زلاون حبيرو سرعة قدرة تمرت من الزمن أو تكنولوجيا مت استثار بستخير تعرون أما أكلين كلاين درجات أبيات تمرت تأتات يكم زلا إذا ما أب عين الزواب أقل تمرت عبر حتى رحبوا كم زلا عن تيرو ممر إدريس موداتا مدى متفع مهم نزك هيدلن أربعة نقطات كم زلوا اتمدى بدمات أبو إيسو كمكا أنت لو عبدك أنستي وطرح استحات رب مخانو بجانا تعار كم زادلة أرديو أب حقاز باتعين نعفان من سيات تمارو أب حقز أرلو مفلوطة بمعباي كاب جبناتن بدلاتن كرحقون أب مكاتم التحيب وارم که از زنده حجزم است مرات عتواهیم. نتی است مرات زهابو از استی مربرات پلیس نی مسلاتن گوباتن نفل تو حجی نقد دست نتون. ترمه نسیاتا به مکل خال جبن عمرات سی بلاون جبن آون حجی. ترمه نسیاتا به مقطع عرقات تجات تمرتن ربعو عب مبرخ نقحتن کمون سعبینات جبنات زملکس فیح مبرهیم. نسات ما سعیم حد حد او مکبر سنا مکبرن کالن گل کابتم دموقات کبرتات زبیر ترا مخانم بمتکس نزین نبی ولادتات نمیس گر حرف نت کل زیگا کوانت قنه بفلای من سیات درب حرف نت کم زلوا معن زیبام زست کفته ریتات جبن کوانت زی لمن سیات مارو کابو